یعنی بیز یانماساق، میللتیمیزین وارلیغی یاناجاق. بیز یاناجاغیق کی، میللتیمیزین وارلیغی یانماسین. و بونلار چوخ کیچیکدیلر، بو استعمارچیلار کی، بیزی اودا بیله‌لر، بیزی یئیه بیله‌لر. بیز قالمیشیق اونلارین بوغازیندا. یا بیزی سالمالیدیرلار ائشیگه، یعنی بوغازلاریندان چیخارتمالیدیرلار، بیزیم حاقلاریمیزی وئرمه‌لیدیرلر، یا وئرمه‌سه‌لر بوغولارلار. بیز بو 30 میلیون اینسانین حاقلارینی قورویاجاغیق. بیز بو 30 میلیون اینسانین حاقلارینی بشر حاقلاری کنوانسیونو چرچیوه‌سینده ایسته‌ییریک. شرفلی میللتلر اؤز بایراغینین آلتیندا یاشار. شرفسیز میللتلر اؤزگه بایراغینین آلتیندا سیغینار. شرفلی میللتلر اؤز بایراغینین آلتیندا یاشامالیدیر. Ucalsın! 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 Sağ olsun Türk bayrağı! آچ بیر یانا، آچ بیر یانا. پرچم مقدسی. قووزا گؤیه، قووزا. قووزا، آچ اونو، آچ. اونو آچ. دایانغاجیق بیز. تاریخین اوزویونده پاریلدایان قاشیق. تاریخین اوزویونده پاریلدایان قاشیق بیز. تاریخین اوزویونده پاریلدایان قاشیق بیز. دوشمنلرین باشینا گؤیدن یاغان داشیق بیز. دوشمنلرین باشینا. دومان قویمور. آشاغیدان گلیر. دؤن بو اله، دؤن بو اله. بایراغی دؤندر. بایراغی دؤندر بو اله. بایراغی دؤندر بو اله. بایراق، استقلال، آزادلیق، حریت و باغیمسیزلیق سیمگه‌سیدیر. گونئی آذربایجانلا ایلگیلی بایراغیمیز میللی حرکاتیمیزین، میللی اویانیش حرکاتیمیزین، میللی قورتولوش حرکاتیمیزین سیمگه‌سیدیر. بو بایراق بوتون تؤرنلریمیزده، بوتون توپلانتیلاریمیزدا قالدیریلمالیدیر. بو بایراق گونئی آذربایجانین بو گون دونیادا سیمگه‌سیدیر. بو گون UNPO-دا گونئی آذربایجانی تمثیل ائله‌ین بو بایراقدیر. بایراق شرفدیر. شرفلی اینسانلار بایراغین قدرینی بیلرلر. بایراق شرفدیر. شرفلی اینسانلار بایراغین قدرینی بیلرلر. بایراق شرفدیر. شرفلی اینسانلار بایراغین قدرینی بیلرلر. ووکالیست حجت ابراهیمی. دونیا دویسون بو سسی، بو سس تورکون سسیدیر. دده‌م قورقود اؤیودو، اوغوز خانین سسیدیر. دونیا دویسون بو سسی، بو سس تورکون سسیدیر. دده‌م قورقود اؤیودو، اوغوز خانین سسیدیر. بو سس آذربایجانین اولو ارکین سسیدیر. تومروس آنامدیر منیم، تبریزیمین سسیدیر. بو سس آذربایجانین اولو ارکین سسیدیر. تومروس آنامدیر منیم، تبریزیمین سسیدیر. تورکم، تورکوز، اؤزگوروز، اؤزگوروز بیز. هئی، هئی! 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 قاراباغدا قان وار، قان، آغلاییر آذربایجان. قاراباغدا قارالار باغلاییر آذربایجان. قاراباغدا قان وار، قان، آغلاییر آذربایجان. قاراباغدا قارالار باغلاییر آذربایجان. بو سس تورک دوشونجه‌لی اینسانلارین سسیدیر. ظلملره معروض قالان سوچسوزلارین سسیدیر. بو سس تورک دوشونجه‌لی اینسانلارین سسیدیر. ظلملره معروض قالان سوچسوزلارین سسیدیر. تورکم، تورکوز، اؤزگوروز، اؤزگوروز بیز. هئی، هئی! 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 تورکم، تورکوز، اؤزگوروز، اؤزگوروز.